تے بھانویں ہن نو تے بھانویں ہن 12، جیں منݨے تاں منݨے، جیں نی منݨا، او نی منݨا۔ کہیں تے کوئی فورس مجبور کہیں کوں نہیں کر سڳدا۔ توجہ ہے نا؟ اچھا، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد مناوݨ، خرچہ کرݨ، چرچا کرݨ، خیرات پکاوݨ، لنگر پکاوݨ، یاراں دوستاں مسلماناں کوں جمع کرݨ، کٹھ کرݨ تے نبی دا میلاد کرݨ تے ایندے تے کجھ خرچ کرݨ تے میلاد دیاں روایتاں پڑھݨ تے لوکاں مسلماناں کوں سݨاوݨ، ایندا شریعت اچ کیا حکم؟ آخر اے تاں پتہ لڳے نا، ایندا شرعی حکم کیا ہے؟ میلاد مناوݨ، خرچہ کرݨ، کٹھ کرݨ، خیرات پکاوݨ، ایندے تے کجھ خرچ کرݨ، اے فرض نہیں۔ کمال قبلہ۔ ٻولو، کیا اے فرض نہیں؟ نماز فرض ہے، میلاد فرض نہیں۔ نبی سئیں فرمیندن صلی اللہ علیہ وآلہ وسلم، جیڑھا بندہ مومن مسلمان نماز نہیں پڑھدا، میݙا دل چاہندے اوندے گھر کوں بھا لا ݙیواں۔ نماز فرض، میلاد فرض نہیں۔ توجہ ہے؟ رمضان دا روزہ فرض، حج صاحب استطاعت تے فرض، زکوٰۃ صاحب نصاب تے فرض۔ اے فرض نہیں، اے واجب۔ نبی سئیں دا میلاد مناوݨ اے واجب نہیں۔ ہر رات عشاء دے فرضاں دے بعد ترے رکعت وتر۔ ٻولو چا، جیڑھے پڑھدے وے، جیڑھے آن سووے چپ کیتی ٻیٹھے ہو، جیڑھے کݙاہیں نصیب نہیں تھئے پڑھݨ، او چپ کرو، جیڑھے پڑھدے وے اوہے نال الاؤ چا۔ ترے رکعتاں وتر پڑھݨ واجب۔ واجب۔ عید دیاں ݙو نمازاں بمعہ چھی چھی زائد تکبیراں دے واجب۔ واجب۔ عشر واجب۔ ابے اماں دا حکم منݨ واجب۔ عورت دے اتے اپݨے شوہر تے پئے دا حکم تے ڳالھ منݨ واجب۔ ہک مٹھ ݙاڑھی رکھݨ واجب۔ ہر مسلمان تے واجب۔ ہاں، عبارت ہی پڑھاں چا۔ شیخ عبدالحق محدث دہلوی مدارج النبوت دے اندر بیان کیتے، گذاشتن آن بہ یک قبضہ واجب است، ہک مٹھ ݙاڑھی کوں معاف کرݨ، مٹھ تک چھوڑ ݙیوݨ، ہک مٹھ تک تھی ونڄݨ۔ کیا ہے؟ واجب است۔ اے واجب ہے۔ ڳالھ سمجھ آ ڳئی؟ اے میلاد فرض نہیں، اے واجب نہیں۔ ایندا شرعی حکم سݨو۔ ایندا شرعی حکم، اے سنت اور مستحب ہے۔ اے سنت اور مستحب ہے۔ ہاں، توجہ چاہساں۔ اے فرض نہیں، اے واجب نہیں۔ اے سنت ہے، مستحب، مگر فرض جتھاں کھڑ ویندے۔ فرض جتھاں کھڑ ویندے، جتھاں واجب کھڑ ویندے، حدیث بخاری کنوں ثابت ہے، اتھاں نبی دا میلاد بھڄ تے چڑھ ویندے، پہلے پڄدا ایہو میلاد ہے۔ ڳالھ سمجھ آئی ہے تاں ٹھیک ہے، نہ تاں میں ول ریپیٹ کراں، میں ولا چا دہراواں اگر سمجھ نہیں آئی۔ فویل لل، او نمازی سݨ، رب دا قرآن، اللہ نے قرآن مجید آخری پارے وچ سورہ ماعون کیا فرمائے؟ فویل لل، پس ویل ہے، پس خرابی ہے، تباہی ہے، بربادی ہے۔ مولا کیندے واسطے تباہی، بربادی، خرابی ہے؟ فرمایا للمصلین۔ مصلیا ہݨ تاں ݙس، خالی ٹکراں وچ نہیں ملدا۔ توں کڈھ نہ نک نال لکیراں تے دل دی لکیر کڈھ لے۔ علامہ اقبال دا بکھا ٻیٹھا ہوئے تاں اوندی ڳالھ ہی سݨاواں چا۔ آہدے زبانی کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل؟ اور دل و نگاہ، دل و نگاہ، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ ہݨ اللہ فرمیندے انہاں نمازیں واسطے خرابی ہے۔ ایندا مطلب ہے کہیں دی نماز بچیندی ہے، کہیں دی نماز تباہ کریندی ہے۔ قرآن کنوں ثابت، منیسو یا کائنا منیسو؟ بھئی آیت ہی ہے۔ توجہ ہے؟ قرآن مجید دے اندر اللہ رب العزت نے ٻئے مقام تے ارشاد فرمائے، عاملة ناصبة تصلى، تصلى، توجہ فرما، تصلى نارا، نارا، نارا حامية۔ قرآن، اللہ نے قرآن وچ ارشاد فرمایا، ٻہوں سارے لوگ ہوسن، محنت کریسن، مشقتاں کریسن، جدوجہد کریسن، نیکیاں کمیسن، ویسن کتھاں؟ سݨسو تساں، قرآن تاں ہووے نا، قرآن سݨو۔ اللہ نے فرمایا، تصلى نارا، نارا حامية، ویسن جہنم دی بھڑکدی بھا وچ۔ محنتاں کیݙے ڳیاں، چبھے کیݙے ڳئے، کبھے کیݙے ڳئے، چلے کیݙے ڳئے؟ بھروسہ کی آشنائی دا، ݙر لڳدے بے پرواہی دا۔ عدل کریں تاں تھر تھر کمبن، اچیاں شاناں والے ہو۔ اوئے فضل کریں تاں بخشے جاون، میں ورگے منہ کالے۔ شیطان بے نماز ہا۔ 6 لکھ سال، کتنا پیریڈ، کتنا عرصہ؟ 6 لکھ سال جیں رب ذوالجلال دی عبادت کیتی۔ کوئی روئے زمین دا خطہ، ٹکڑا، چپا ایسا نہیں جتھاں شیطان دا سجدہ نہ ہو۔ ماریا کیوں؟ اگر نماز ہی بخشویسے، اللہ دی قسم بخشویسے، مگر نماز ہی نہ بخشویسے۔ اے ہی ہے نا، اے ݙسیندی ہے کہ صرف نماز کینا بخشویسے۔ نماز وݙا سبب ہے بخشش دا، اللہ دی قسم۔ مگر اے آکھو کہ صرف نماز پڑھو تاں ایندے اچ بخشیسے، ایندے اچ بخشے ہا تاں شیطان کوں بخشے۔ شیطان کیڑھے ار توں چکے، پتہ ہے؟ ہک تل دی چکی تے 100 چوٹ کھا ڳئے۔ کیڑھے ار توں چکے، پتہ ہے؟ اللہ رب العزت نے ارشاد فرمایا، اسجدوا لآدم، آدم کوں سجدہ کرو۔ آدم بہانہ ہا، لأن نور نبينا كان في جبهته۔ آدم بہانہ ہا، آدم دے متھے وچ میݙے نبی میلاد والے دا نور جو چمکارے، لشکارے، نظارے کرائی کھڑا ہا، ایہو تاں ہا جیڑھا فرشتیاں کوں آدم کنوں سجدہ کرائی کھڑا ہا۔ اے اڑ ڳئے، اے کھڑ ڳئے۔ ضدی تاں ہا۔ شیطان اڑ ڳئے۔ اللہ رب العزت نے قرآن ارشاد فرمائے، ما منعك، تیکوں کیڑھی شے روکے؟ إذ أمرتك، میکوں ہی نہیں ݙٹھا۔ میں تیکوں آرڈر کیتے، حکم میݙا ہا، امر میݙا ہا، آرڈر میݙا ہا۔ تاں میݙے آرڈر تے میݙے آدم کوں، میݙے آرڈر تے میݙے نبی دے نور کوں سجدہ نہیں کیتا۔ کیوں؟ آہدے أنا خير منه۔ جیڑھا نبی دی عزت تے پہلا مناظرہ جیں کیتا ہا، کون ہے؟ ٻولو، ٻولو چا، کون ہے؟ نبی دی عزت ہے، عبادت ہے نا، سجدے، باقی رب دے سجدے تے نا، آدم دی تعظیم، نبی دے نور دے سجدے دا انکار۔ اڑ ڳیا، کھڑ ڳیا، میں چنڳا ہاں۔ آہدے میں، أنا، میں، خير، چنڳا ہاں، منه، آدم کنوں میں۔ چنڳا ہاں۔ دلیل وی ݙتی ہس، ریفرنس we ہس، اوندے کن دلیل وی ہئی۔ کیا دلیل ݙتی ہس؟ آہدے خلقتنی من نار وخلقتہ من طین۔ میکوں بھا وچوں پیدا کیتی، اونکوں مٹی وچوں بݨائی۔ بھا جتنا تلے تیلی ٻالو، زمین تے بھا ٻالو، وے ٻالو، ذرا ایہا بھا تاں ٻالو۔ او ٻالو، او لڄپالو، بھا جو زمین تے ٻالو، تلے ویندی ہے یا شعلہ؟ اتے؟ پکی ڳالھ ہے۔ اچھا، مٹی دا ڈھیلا دل تلوں جتنا اتے سٹو، بھا کوں جتنا تلے ٻالو، اتے ویندی ہے، اکڑیندی ہے، تکبر کریندی ہے، فخر کریندی ہے، عروج تے ونڄݨ دے جلوے ݙکھیندی ہے۔ کہیں سمجھدے ٻیٹھے، میں ٻہوں وݙیاں ڳالھیں کریندا ٻیٹھاں۔ تکبر نال برباد تھیندے، جھکے کوں دھکا نہیں، مٹی کوں دھکا نہیں، جتنا اتے سٹو ول تلے آسے۔ ایں واسطے دلیل ݙتی ہے۔ دلیل اچ پاور ہے یا نہیں؟ وزن ہے نا ڳالھ اچ کہ میں اچا، آدم جھکا، میں بھا، او مٹی، میں بھا اچا تھی تے جھکے کوں جھکاں، میں جھکے کوں جھکاں۔ اللہ فرمائے، مردود آ، نکل پلیت آ۔ میرے نبی دا نور وچ ہے، میں تیکوں حکم ݙتے اکڑیندی۔ نبی دی عزت تے مناظرے، ڈسکشن، بحث۔ اخرج۔ توجہ ہے نا، تے رب دا قرآن ہے نا۔ اخرج، نکل۔ فإنک رجیم، توں مردود ہیں۔ یہ بات تاں اللہ ݙٹھے۔ اچھا، اے نہیں سمجھ آندی، اللہ آپ کوں ݙٹھے یا نبی دے نور کوں ݙٹھے؟ اتھاں آپ کوں ݙیکھا تاں سجدے دا ہاں، رب دے سجدے دا منکر تاں کائنا ہا۔ سمجھ آندی پئی ہے نا؟ ٹھڈے دل نال، نیوٹرل ذہن نال ٻہے، کوئی گیر لا تے نہ ٻہے، گیراں کوں فری کر تے ٻہے۔ توجہ نال سݨ، اللہ سائیں ݙیکھے عبادت کوں، نماز کوں، سجدے کوں، تے ول سائیڈ گھنے ہا شیطان دی۔ جو چلو میرا عابد تاں ہئیں، میرا زاہد تاں ہئیں، میرا پجاری تاں ہئیں۔ اللہ دی قسم، اللہ عبادت نہیں ݙٹھی، آپ کوں نہیں ݙٹھا، ݙٹھے تاں آدم کوں ݙٹھے، ݙٹھے تاں نبی دے نور کوں ݙٹھے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری، مقام مصطفیٰ، زندہ باد۔ عظمت مصطفیٰ۔ زندہ باد۔ ڳالھ سمجھ آندے پئے نے؟ قرآن ہے۔ من تے بھاویں نہ من، مالی دا کم پاݨی ݙیوݨ تے بھر بھر مشکاں پاوے، مولا دا کم پھل پھل لاوݨ، لاوے یا نہ لاوے۔ اے فرض نہیں۔ میلاد اتھائیں آسے نا، میلاد فرض نہیں، نہیں۔ واجب نہیں۔ نہیں۔ اے سنت تے مستحب ہے، مگر اتنا اچا سنت، اتنا اچا مستحب ہے کہ نماز فیل تھی ڳئی ہے نا۔ بھلا قرآن نہ پڑھواؤ، میں پڑھساں چا، کوئی ڳالھ نہیں۔ سݨی تاں ٻیٹھی، فویل للمصلین۔ آکھے نا اللہ سائیں نے، ارشاد فرمایا نا کہ انہاں کوں نماز جیڑھی ہے، فویل، تباہی، بربادی، خرابی، ویل، جہنم دا ہک علاقہ، جہنم دا ہک ضلع، جہنم دی ہک وادی۔ ایکوں ویل آہدن، لفظی معنی تباہی، بربادی، خرابی۔ کیندے واسطے؟ فرمایا للمصلین، ایسے نمازیاں واسطے۔ اللہ۔ توجہ کر، کینویں کیتی ٻیٹھے؟ کمال۔ ہݨ تاں پھم نہ مار، ہݨ تاں پھم نہ مار، ہݨ من مچلا نہ بݨ۔ آخر وجہ کیا ہے؟ فرض ہے نا، پکڑے ہوں۔ فویل للمصلین، اے نمازی کوں پکڑی ہے۔ فویل پکڑی ہے۔ جنہیں واسطے تباہی بربادی ہے، انہاں نمازیں واسطے۔ ہݨ ایکوں نماز پکڑی، فائدہ ݙتس، نہ ݙتس۔ ہݨ سݨ نبی دا میلاد۔ مومن کوں نماز فائدہ ݙیسی، کافر نماز پڑھے قبول ہے، یہودی حج کرے قبول ہے، سکھ بغیر ایمان دے ݙاڑھی رکھے۔ میں تہاݙے ذہن دی رسائی ݙیہدا ٻیٹھاں، چیک کریندا ٻیٹھاں۔ ݙاڑھی وچ ایمان ہے، ݙاڑھی وچ ایمان ہے۔ اگر ݙاڑھی وچ ایمان ہے، معیار ݙاڑھی ہے، ول سکھ دی تاں ٻہوں وݙی ݙاڑھی ہے، ول کیا خیال ہے، او وݙا مسلمان؟ ایمان پہلی شرط ہے۔ قبولیت اعمال صالحہ دا دار و مدار کیا ہے؟ ایمان۔ کوئی نیکی جیندا عقیدہ بد ہے، اوندی ہر نیکی رد ہے۔ جیندا عقیدہ بد ہے، اوندی ہر نیکی رد ہے۔ ہݨ صحیح بخاری دی حدیث وچ میں ݙکھیندا، ابو لہب نامینیٹ کافر، مشرک، نص قطعی قرآن، تبت یدا، اوئے ݙوہیں ہتھ ٹٹنی۔ تبت یدا ابی لہب، اوئے ابو لہبا، او ݙوہیں ہتھ ٹٹنی، او ݙوہیں ہتھ مریجنی، او ݙوہیں ہتھ شل تھیونی۔ اڳوں قرآن چ اللہ فرمیندے، وتب، میں پلوتا ݙیواں، اڄاں نی ہتھ بچنے سے۔ فرمیندے، وتب، تے ݙوہیں ہتھ اوندے تباہ برباد تھی ڳئے، کجھ نہ بچے۔ کافر ہے نا، مشرک ہے نا، بتاں دا پجاری ہے نا، اتنا وݙا کافر، مشرک کہ جیندی برائی رب نے قرآن وچ خود بیان فرمائی۔ جیں ویلے تیرے میرے نبی دا ڄمݨا تھیا، میلاد تھیا، کݙاں تھیا؟ 12 ربیع الاول دی رات ہئی، بقول جمہور بالاتفاق سوار دی رات ہئی، 21 اپریل ہئی، سن 571 عیسوی ہئی، ٹائم 4 وڄ تے 21 منٹ۔ تیرے میرے نبی دا مکے پاک دے اندر میلاد تھی۔ توجہ ہے؟ اچھا، توں میں ڄائے ہاسے، آپاں دھاں تے پوتے آئے ہاسے یا دھمایاں نے؟ چپ کر کے وے، جیڑھا دھاں تے آئے ہتھ کھڑا کرے، میں زیارت کر گھناں۔ چلو ماشاءاللہ، کافی سارے جیڑھے دھاں تے آئے۔ چلو الحمدللہ، چشم ما روشن، دل ما شاد، پتہ لڳ ڳیا کوئی دھاں تے ہی آئے۔ It is impossible. ہو نہیں سکدا کہ ہووے باشر بشر۔ لفظاں تے غور ہے سڄݨا۔ ہووے باشر بشر تے دھاں تے آوے نہیں۔ مٹھے مدنی دا میلاد سݨسو۔ ولد طیبا طاہرا، اللہ دی قسم، میرا نبی پیدا تھیا ہا، غسل کر کے آیا ہا، خوشبو لا کے آیا ہا۔ دہینا، زلف واللیل کوں تیل ہی لا چھوڑیاس۔ کحیلا، چشم مازاغ وچ سرمہ ہی پلا چھوڑیاس۔ مقطوع السرۃ، ناڑا کائنا ہا۔ اے ناڑا سمجھدے وے؟ اے دائی مائی جیڑھا کڈھیندی اے، اے ناف اچ ہوندے ناڑ، اے ناڑ آہدن رڳ، ایکوں آہدن ناڑا، اے ہوندی اے رڳ، اماں دے ناپاک خون، جیڑھا ہر مہینے مینسز ڈیز، 8، 10 ݙیہاڑے جیڑھے اماں بھیݨ کوں ناپاک آہدن، حمل اچ، ٻولو، حمل اچ، اڳے پچھے آہدن، 8، 10 ݙیہاڑے ناپاک، نماز روزہ ختم۔ توجہ ہے؟ تے حمل دے دوران اماں بھیݨ کوں 8، 10 ݙیہاڑے مہینہ، ماہانہ عارضہ نہیں آندا۔ اے خون کیݙے ویندے؟ ہیں ناڑ دے ذریعے ناف وچ ویندے۔ بچے the growth تھیندی ہے، بچہ پیٹ وچ پلدے، نشو و نما تھیندی ہے، ودھدے۔ اوندی وجہ کن اماں دا پیٹ ݙینہوں ݙینہہ۔ اللہ دی قسم، میݙے نبی دا ناڑا تاں اللہ رکھیا ہی کائنی۔ توں کیڑھے چکراں وچ پئے ڳئیں؟ توں میں اماں دے ناپاک خون دی پیداوار ہیسے۔ اللہ دی قسم، میݙا نبی رب دے دیدار دا پروردہ ہے۔ اے ناڑ دا تعلق اللہ نے ختم کر چھوڑیا۔ حدیث ٻیٹھا پڑھدا، نہ ݙکھاواں خون معاف، اگر ݙکھا ݙیواں، ول ضد کوں ترائے طلاقاں ݙے تے چھوڑ تے پکا، ول من گھنیں جو نبی اللہ دے نور دا پروردہ ہے۔ اچھا، اگر ثابت ہی کرینی، کہیں اینگل زاویے نال ثابت کر، میں نوکری کراں۔ کہ اے تاں وپار دی ڳالھ تاں ہے نا، اتنا تاں ہے نا حق، اتنا تاں حق رکھے نا، اتنا تاں رائٹس ہن نا میݙے وی۔ اگر تیکوں الاوݨ دا حق ہے، فقیر کوں وی الاوݨ دا حق ہے۔ اچھا، اماں دا پیٹ اپݨے جیں ویلے ہاسے اماں دے پیٹ وچ ٻاہر نکلدا آیا، پھلدا ڳیا۔ اللہ دی قسم، میݙے نبی دی اماں آمنہ پاک دی حالت، کنڈیشن، سچویشن کیڑھا ہئی؟ آہدی کن لاواں ہا، ذکر دیاں دھناں سݨاں ہا، نک لاواں ہا، خوشبو دے مہکار آندے۔ اچھا، جیں ویلے توں میں ڄائے ہاسے، اماں کوں پتہ تاں کائنا لڳا۔ نا، مجال ہے کوئی دھاڑ کیتی ہووے۔ بولو تاں سہی، اپݨا ڄمݨا یاد کر، تقابل کر نا، ٹیلی کر، ملا اپݨے آپ کوں نبی نال۔ میں تیکوں ݙیکھاں۔ اماں کوں پتہ لڳا؟ تہاݙی میݙی اماں کوں پتہ لڳا؟ درداں ہن، پیڑاں ہن، سوڄاں ہن، متلی ہئی، کائے ہئی، ابھیک ہن، وومٹنگ ہئی۔ اللہ دی قسم، میݙے نبی دی اماں آمنہ دی قطعاً اے حالت کائنی۔ کیڑھے اینگل زاویے نال رلدے وے حضرت صاحب؟ ایہو اینگل زاویہ تاں ثابت کرو۔ اچھا، جیڑھے ویلے توں میں ڄائے ہاسے، آہ و بکا وچ ہاسے، اماں آہ و بکا وچ ہئی، اماں درد زہ وچ ہئی، اماں دھاڑاں وچ ہئی۔ تے میݙے نبی دی اماں، سݨسو، اپݨی اماں دا حال پتہ کر، نہ تاں پچھ گھن ونڄ تے اڄ شام کوں۔ اماں مولوی وی آ ڳئے، توں ݙسا جو ڄݨیا وی دھاڑ کڈھی آ ڳئی۔ اب آتا دا فیصلہ کر چا، کوئی ڳالھ نہیں۔ آخر آئی وٹنس تاں ہے نا، گھر دا چشمدید گواہ، موقع دا گواہ تاں ہے نا، جن جنیے، ہوں کن پچھ۔ ہݨ سݨ، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ فرمیندی ہے، ولادت دا جوں جوں وقت ویلا قریب ہے، میکوں تریہہ لڳی ہے، غیب کنوں پیالہ۔ تیݙی میݙی ماں کوئی اللہ سئیں توں پیالہ کوئی پلایا؟ ڈاکٹر صاحب آندا پئے، مفتی صاحب آندا پئے، پیر آندا پئے، علامہ آندا پئے، شیخ القہر آندا پئے، شیخ الدہر آندا پئے۔ آیا کوئی؟ ہک ادھ پیالی جے پلاوے ہا۔ اپݨا پی کے ݙیکھ، میݙے نبی دا شان ہی۔